اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ملګرو پسوکنو کې د منشیاتو او د هوائی فائرنگ خلاف یو کلی کچہری شوه. په دې کې د چمکنی ایس پی هغه شرکتو کو وسره سچو چمکنی شرکتو کو د کلی نور معززو کسان شرکتو کو مونږ سره موجود دي. زنیر احمد چیما صاحب چې د چمکنی پولیس اسٹیشن ایس پی دی، هغه صاحب خبر کو. السلام علیکم سر. جی وعلیکم السلام. سر ہم آپ کو چمکنی میں خوش آمدید کہتے ہیں سر. بہت شکریہ جی، بہت مہربانی. سر آج کی میٹنگ کے حوالے سے آپ ہمارے چمکنی کے عوام کو کیا میسج دیں گے؟ آج کی میٹنگ تھی اس حوالے سے ایریل فائرنگ اور منشیات اسپیشلی آئس، اس کے خلاف ایک آگاہی مہم ہے. یہاں پہ کھلی کچہری بھی تھی، بہت سارے مسائل کو ہم نے سنا. اس کے علاوہ ہم ایک واک کریں گے. اس کا مقصد یہ ہے کہ لوگوں کو یہ بتایا جائے کہ یہ ایک بڑا کبھی عمل ہے، ہوائی فائرنگ یہ غیر قانونی ہے، غیر اسلامی ہے اور غیر اخلاقی بھی ہے. تو اس میں آپ پولیس کا ساتھ دیں، پولیس کو ٹائملی انفارمیشن دیں. جہاں پہ اس قسم کا پروگرام ہو بڑی بر وقت اور مؤثر کارروائی کی جائے گی. ہم نے ریسنٹلی کافی کارروائیاں کی بھی ہیں. اور دوسرا آئس کے حوالے سے اسپیشلی اور منشیات کے حوالے سے جنرلی وہ یہ بات کی گئی ہے کہ آپ لوگ بہتر جانتے ہیں، سمجھتے ہیں کہ ایک یہ مسئلہ ہے منشیات کا کہ جس کو ہم نے اپنے لیے، اپنی آنے والی نسلوں کے لیے اس مسئلے کو حل کرنا ہے. اور یہ تبھی ہوگا جب پولیس اور آپ ایک پیج پہ ہوں گے اور اکٹھے ہم مل کے ایفرٹس کریں گے. تو اس کے لیے ایک ہم بہتر تعاون کی فضا قائم کرنے کے لیے یہ آج انعقاد کیا گیا تھا. اور بڑا خوش آئند یہ عمل ہے اور میں سمجھتا ہوں کہ یہ قابل تعریف ہے اور قابل تقلید بھی ہے اور اس کو آئندہ بھی جاری رکھا جائے گا. دا ڈیر خستہ یو پروگرام دی انعقاد کرو دی سوشل ورکر ٹیم دے چمکنو اس پر دین پستا من واکم کو دا سلسلہ کے چرا دا ہوائی فائرنگ دا کبھی جرم دے دین زان ساتھ دا اسلامی غیر اسلامی یو رسم دے چخلے گی گئی اور بل دا منشیاتو خلاف دی کمپین کی من سرا پورا پورا مرست کئی اور من بروک کاروائی کو اس ہم کاروائی کری دو انشاءاللہ دین پستا با مزید کاروائی خر سخت کو منگا دا سوکنو پولیس چی من سرا کما دا غو سوکا دا اویرنس مون سره دا دی منشیاتو خلاف او دا هوائی فائرنگ خلاف وکړو. ان شاء الله دی بخنه تی جیوی او مون سره هر وخت او هر ټیم مون چې څنګه ایس پی سی وایي جره لکه مون ترې دا کم سره چې دې شه خود نه کوي دا خبر و مون چاته دا الله نه پس به چاته دی یو الله ته پته یو به ایس پی سی ته پته ایس ایچ او سی ته یو دای تک تاسو یو بر وخت یو صحیح خبر ادا سی نی چې تاسو اس ما سره نه لګي او زمانه ورګه جره خپل لري دې شي چې څه پجوټي وي تاسو بختي کې نو کې ماته باکه درې پلی راګي موبایل درالو زه خو تاسو ته پته پټ کار کوم نه دې کې کې جمع کلم اپریشن کړي سرګن نم کړي دي بالکل. دا زه په اعلان باندې اعلان چې کوم جوړه په کوم غلط کار کوي او پولیس خپل مونږ وو بزر ما بني ولې دې خو پټ خبر نه شي. صحیح ده، نو جا دونا پہ اعتماد باندھنے لگی آئی ہوں، دونوں پہ اعتماد باندھے صرف اور صرف دار دئی فیڈ بیک دے چمکن نے تنظیم چکا تھا قوم چاہیے تھا پروگرام کو بیا تھا اے ایس پی چمکن نے اسے چو چمکن نے چاہیے راگ رہے لوگ سر بدی دا کی شامل چوں دیکھا سیدھا ہوائی فیر دے تھا یہ لالت تھے پتی باندھے دیر معشمان ہونے کی چاہے سوکھ بھی اعتماد جی تو چاہے لوزوی بھی آہاں دادا جی منشیات جو لعنت تھے وہ جائے منشیات جو سوکروں نے بیخی پاک لاؤں کو اور دا منشیات دلتر ختم کی پسوکنو کی دغه شانتے گلی کچیری او دغه شانتے جرگی مرکی دا وقت اہم ضرورت تے او دی سر بعد دی جلمونو دا کمی راتلو امکانات زیاد دی. نیمہ سبحان، چمکنی ٹی وی، چمکنی.